ذاکر آل محمد جناب ملک سید عباس پہوڑ صاحب شرکت جناب مرحوم ملک خرشید عباس پہوڑ اور انشاءاللہ نتو فرم بعد مولاد بہتری مدا خان جناب خادم حسین خوصہ صاحب ریاض رضا خان صاحب اور خان عزر عباس خان بندوچ اور عدیل مشاہد مجلس ازاد آخری مدا خان بحر المد صاحب زواد صدار محمد موسیٰ خان تشریف فرما حسین انشاءاللہ عوضے ببین بر حسین باوازے بلند سروار دعا کرے ظہور امام بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن صلوات کا لہے والا بھائی فی حال سات و فی کل سات من سات لل و نہار ولین و حافظن و قید و ناصر محمد نعرہ تکبیر ماشاءاللہ کافی سارے بہ گئے ہو کالے کے حقیقی دا نام بہت بلند ہے اونچے بار نال چاؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری بڑی ساری عبادت ہے علی بادشاہ دا نام چاؤنا سارے حلالی موالی ہاتھ اونچا کر کے اونچے بار نال نعرہ حیدری حسینیت سب بولو حسینیت یزیدیت یزیدیت محمد رال محمد دشمن تلانت محمد رال محمد دشمن تلانت سلوات پڑھو جے والنا برسنا ہو کسی کو برسنا ہو کسی کو یا علی مدد کہہ دو برسنا ہو کسی کو یا علی مدد کہہ دو یہ وہ عمل ہے جو شجرے سنا دے جے کر دی تو ٹھیک ہے تو خود دے پوچھنا حضور گرو بھائی پڑھیے میرا دل لا کے 6-17 دوڑیاں جھولیاں تک پہنچا مچا میرا پہلا چانس ہے مجلس شروع تھی تو میں منبر تے بیٹھا ہوں ٹائم تھوڑے سامنے ہے مالک کی ذکر کا صدقہ میں دیکھ رہا کو عرشاں دے رنگ لاوے مالک اندے مار رزق کے اضافہ فرماوے پوری توجہ ہوں 6-17 میں دوالیاں جھولیاں تک پہنچاونی ہے ہن انہاں دی خاطر جنہ کو ماں نے نہ دے دی تے دودھ پڑھ کے پلائے جے کر دے تے ٹھیک ہے تو خود دے پوچھنا محمد دے موٹھے تے تحریر کیا ہے جے کلمہ لکھا ہے تو سر کوئی مفسر عطا کر جو کلمے دی تفسیر کیا ہے تو نے سمجھتا تھا میں دساواں مولایاں دے مولا دی توقیر کیا ہے تو مکے دی فتح تو پتہ تے کر چا تے پیر کیا ہن مدا پیر کیا ہے پوری توجہ تو مکے دی فتح تو پتہ تے کر چا تے پیر کیا ہن مدا پیر کیا ہے شہراں تے موتی بیل جڑے بزرگ بیٹھے اکھاں جا بیماریاں خسر نیلوا جیری شہی پر کیف لاکے دبا کر نظر دا اوے ہماتر تماتر دی سوئی گول گھن نبی دی مہر تے علی نہیں نظر دا بڑی مہربانی سلوات ہے کیسی پڑھو جو ہر موالی تے جنت واجب ہو جاوے شیطان رجیم
دے
ਸਾਹਿਬ ਦੀ ਮੁਨਾਸਬਤ ਨਾਲ ਨੌਕਰੀ ਦੇਵਣੀ ਹੈ। ਮੈਂ ਤੋਂ ਬਾਅਦ ਮੇਰਾ ਬਜ਼ੁਰਗ ਵਾਜਬ ਉਲ ਇਹਤਰਾਮ ਹੈ। ਬੰਦੇ ਲੱਗੇ ਵੇਂਦੇ ਯਾਦਾਂ ਛੋੜ ਵੇਂਦੇ ਅੱਲਾ ਦਰਜਾ ਬੁਲੰਦ ਕਰੇ ਆਦਿਆਂ ਪੇਸ਼ੀ ਵੇਲੇ ਉੱਠਾ ਫਿਰਾ ਡਿਗਰ ਕੋ ਪਈਏ ਲੋਟੀ ਨਿਮਾਸ਼ਾ ਵੇਲੇ ਘਰ ਜਨਾਨੇ ਸੁਬਾ ਦਿਨ ਨਾਲ ਫਿਰਾ ਲਾਸ਼ ਨਾਲ ਪੜਦੀ ਬੈਠੀ ਹੱਥ ਰੋਜ ਗੈਨ ਬੜੀ ਮਨਜ਼ੂਰੀ ਵਾਲੇ ਦਾ ਕਰਨ ਯਕੀਨਾਂ ਉਹਨਾਂ ਦੀ ਰੂਹ ਮੌਜੂਦ ਹੈ। ਉਹ ਆਦਿਆਂ ਪੇਸ਼ੀ ਵੇਲੇ ਕੁੱਠੇ ਫਿਰਾ ਦੀਗਰ ਕੋ ਪਈਏ ਲੋਟੀ ਨਿਮਾਸ਼ਾ ਵੇਲੇ ਘਰ ਜਨਾਨੇ ਸੁਬਾ ਦਿਨ ਨਾਲ ਫਿਰਾ ਲਾਸ਼ ਨਾਲ ਪੜਦੀ ਬੈਠੀ ਆਈ ਤਾਂ ਹੱਥ ਰੋਜ ਗੈਨ ਐਲਾਨ ਹੋਏ ਮਹਾਰੀ ਫੁੱਫੀਆਂ ਕੋ ਆਖ ਕੂਫੇ ਵਜਣਾ ਰਾਤ ਰੋਂਦਾ ਹੋਇਆ ਸਜਾਦ ਉੱਠਾ ਹੈ ਜਿੱਥੇ ਰੋਲ ਮੋਈ ਫੁੱਫੀ ਬੈਠੀ ਹੈ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਆਦੇ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਬਿਰਾ ਡੱਗਾ ਤੇ ਲਾ ਦੇ ਕੂਫੇ ਵਜਣਾ ਹੈ ਬੇਸ਼ੱਕ ਵਾਂਝ ਮੈਂ ਕੰਧ ਭਾਰ ਨਹੀਂ ਚੈਦੀ ਆਦੀ ਮਾਰੀ ਬਚੜਾ ਤਰੀ ਕਰ ਦੁਆ ਮੰਗੀ ਕਰ ਸ਼ਰੀਫ ਮੰਗਣ ਵਾਲਾ ਨਾ ਹੋਵੇ ਹਰਾਮੀ ਦੇਵਣ ਵਾਲਾ ਨਾ ਹੋਵੇ ਸ਼ਰੀਫ ਨਹੀਂ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਦੇ ਛੁੱਟੀ ਦੇ ਪਰਦਾਦਾਰ ਲਾਸ਼ਾ ਦੇ ਸ਼ਰੀਫ ਰੋਂਦਾ ਤਾਂ ਮੈਂ ਪਾਸ ਪੂ ਕਰਕੇ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਟੈਮ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਕੰਡ ਪਿੱਛੋਂ ਕਰ ਮਾਰ ਕੇ ਅੱਜ ਮਹਾਰੀ ਵਾਲਾ